من نزانتا بلے اے وڑیں زیدی انچکیں گپیا آسمان شتا، انچکیں گپیا آسمان شتا، دل منی بیندرا اپنانا۔ اسٹیج ءِ پروگرام ءَ مردماں بالکل آڈینس ءَ گوشداروک ءَ مزہ داں و سنگراں مزہ داں۔ مستر کہ پمشے سر مردم وت ایکٹیو بہ بی اسٹیج ءِ سرا سجیں چیز چارگ کپا کہ مردم پبلک دیما نشتہ نا، ہر چوڑ ترا مطلب شریں پرفارمنس دیگی مردمان نا۔ زبردست۔ اے چیز چارگ لوٹا نا۔ گڑا ما وتی طرفا چہ بھرپور کوشش کرتا کہ مئے گوما پہ سوری مسٹیک بہ بی یا لفظنگ مسٹیک بہ بی، دگہ چیزے وتی طرفا چہ کوشش کرتا کہ شریں وڑے مطلب پرفارمنس بدے۔ ترا مروز سوگند تے ہمے کارا بکن۔ واہ سخی، واہ۔ ترا مروز سوگند تے ہمے کارا بکن۔ شیشگے لوگے بہ بندو، شیشگے لوگے بہ بندو، سنگ بہ پارا بکن۔ History maker Balochi. جی دوستاں، مئے گپ و تران گوں سخی اکرم ءَ برجاہ۔ گوستگیں بارہ شما اشکتگ کہ سخی اکرم ءَ وتی سفر ءِ بارہ ءَ گوشت کہ آئی ءَ چون اے ہارمونیم در برتا، کجام کجام استادانی کرا آئی ءَ ہما نوٹیشن و اے نازرکی ساز و زیمر ءَ در برتگاں و سکتگاں۔ سخی، مطلب، اے چیزاں کہ تو در بو، اسٹیج ءَ روگ یک بلاہیں، چونکہ من وت یک اسٹیج ءِ مردم جی ہاں۔ کسانی ءَ چہ اسٹیج ءَ گوں، مائک ءَ گوں سنگتی ہستیں۔ تئی اسٹیج ءِ سرا روگ ءِ اے تجربہ چونیں کہ اولی رند ءَ ترا یاد بی کہ تو کجا شتے اسٹیج ءَ، مطلب، پروگرام ءَ گانا گوشت؟ اولی رند ءَ سر، ما وتی ہمدا میتگ ءَ پروگرامے ہستگا، ما کر سک باز کسان اتوں۔ و من سنگتاں، مطلب، لیڈیز پروگرام یا پروگرام، جنس لیڈیز پروگرام یا۔ صحیح۔ گڑا ما نشتگے تو چو دا گراؤنڈ ءَ رتیں، میں دو چاپی وغیرہ بہ گیا۔ سنگتاں کہ تو برے پروگرام بہ گیا تے گانے بگوش۔ صحیح۔ من نزان من چون وڑے، مطلب، وہاں پہ مردم تیار نہ، اسٹیج ءَ روگ بھی مزنیں گپے۔ ہاں۔ ما سک باز نروس بوتے، بلے ادا اود مطلب ما اسٹیج ءَ شتے یک گانے گوشت۔ گڑا مردماں دوست داشت۔ او مردماں مہر داشت۔ سینگا باریں دلے کئی، منی دل کئے بزاں کئی سینگائیں، دلے تارا منی جیڑے نگائیں، النگاہ، الو نگاہ، گوں منا مڑینگائیں، دل ءِ تارا منی جیڑینگائیں۔ دگہ کجا کجا تو شتگ اسٹیج ءِ پروگرام ءَ گشندہ، سوت گشتا، گانا گشتا، و کئی کئی کجام کجام گشندانی ہمراہی ءَ شتگ؟ استاد سلیم بلوچ ءِ گوما ہم پروگرام جتا، استاد گلاب جمعہ ءِ گوما، استاد شاہجان ءِ گوما پروگرام جتا بیتا، استاد تنویر ءِ گوما پروگرام جتا، او دگہ ہم بازیں گشندہ ہستاں کہ بلکہ نام منی ذہن ءَ آیگ ءَ نیاں۔ استاد نصیر ءِ گوما پروگرام جتا۔ واہ، واہ۔ جی ہو۔ واہ، واہ۔ دگہ گشندہ ہستاں باقی گشندہ گوما تو گشندہ گانا گشتا، سوت گشتا، مطلب میوزیشن گروپ ءِ گوما ہم تئی یک شریں مطلب سنگتی یے بوتا۔ جی ہو۔ کجام وھد ءَ ترا کتیں اسٹیج ءِ توک یک چوکہ ورنائیں گشندہ یے، کجام کجام چیز، کوالٹی، کجام کجام چیزانی شر بوگ لوٹی کہ یک اسٹیج ءِ پروگرامے ءَ مردماں بالکل آڈینس ءَ گوشداروک ءَ مزہ داں و سنگراں مزہ داں؟ مستر کہ پمشے سر مردم وت ایکٹیو بہ بی اسٹیج ءِ سرا سجیں چیز چارگ کپا کہ مردم پبلک دیما نشتہ نا، ہر چوڑ ترا مطلب شریں پرفارمنس دیگی مردمان نا۔ زبردست۔ اے چیز چارگ لوٹا نا۔ گڑا ما وتی طرفا چہ بھرپور کوشش کرتا کہ مئے گوما پہ سوری مسٹیک بہ بی یا لفظنگ مسٹیک بہ بی، دگہ چیزے وتی طرفا چہ کوشش کرتا کہ شریں وڑے مطلب پرفارمنس بدے اسٹیج ءَ۔ اچھا، تو ادا شہرا کراچی ءَ نشتگے، گڑا ادا تئی گوما تو انو وتی البم ریکارڈنگ کتا، تو اے شعر کجا چی در گیتکگاں؟ دگہ گشندہاں چی یا شاعرانی جند ءِ گوما تو حال احوال، تو شاعر کئے کئے تئی البم تو؟ لتیں سر جو سے شاعرانی گوما وت رابطہ بوتا، لتیں منا استاد زی، استاد گلاب زی، لتیں شعر بوتگاں، مطلب من رابطہ کار نہ بوتا شاعرانی گوما۔ صحیح۔ کہ عارف عزیز شعر ہوئے، او شنتے ساجد نور شعر منا گونے، مبارک قاضی صاحب ہے گے، رحیم راج ہے گے، اعجاز بزگ ہے، شانی مطلب شعر منا گونے لتیں جستے گشنتے عارف عزیز ءَ گوں منی خاصیں سلام دو رابطہ کار نیستے، گڑا اے شعر منا استاد شاہجان داؤدی ءَ مطلب اے داؤد لکھکاریں استاد کراچی۔ صحیح۔ استاد سلیم ثابت ءِ منا شعر گونے، آ بھی استاد شاہجان ءَ منا داتگا۔ طرز گڑا چون تو بنائیتے؟ طرز جو سے لتیں استاد گلاب جمعے منا طرز داتا۔ لتیں یک دو طرز ما وت بنائینتا بوتا۔ صحیح۔ اور لتیں دگہ سنگتانی طرز بنائینتا۔ وتی جند ءِ کریئیشن ءِ ساچشت ءِ طرز ءِ کہ ہما تو وت بنائینتا، تو مئے چاروکاں، گوشداروکاں، آئی ءَ اش بکن۔ مبارک قاضی صاحب استاد جی نوشتہ زبردست، چیزے۔ زبردست۔ نی اولی۔ دل ترا مروز سوگند ءِ ہمے کارا بکن۔ واہ سخی، واہ۔ دل ترا مروز سوگند ءِ ہمے کارا بکن۔ شیشگ ءِ لوگے بہ بندو، شیشگ ءِ لوگے بہ بندو، سنگ بہ پارا بکن۔ دل ترا ہمروز سوگند ءِ ہمے کارا بکن۔ باز، باز زبردست، باز۔ منا سک باز دوست بو کہ تو اے باز ٹیکنیکل دنیا، باز شریں وڑے سرا جی ہاں۔ کار کتا۔ منا امید ہے کہ تو اسٹوڈیو ءَ شر شرتر کسے گوشتا۔ جی ہاں۔ اچھا، اسٹوڈیو تو ریکارڈنگ ءَ شتگ یا کجام کجام مشکلات بوتگ تئی دیما؟ کجام جنجال چی، چی؟ سک باز استاد اسٹوڈیو مسئلہ بوتا، مسئلہ انگا بیگا ہے، مطلب روگا ہے کہ گیشتر روگا ہے کہ یا دگہ معاملہ؟ میوزک ءِ بابت ءَ چہ استاد لتے میں میوزک ءِ کارگانی کنائینگ، مردمانی گرگ، آرگ، سجیں چیز میوزک ءِ کار بوتگ، پدا ووکل ءَ شریں وڑے ءَ تیاری کنگی روگی ہے۔ ووکل روم ءَ باز وقت انچو، مطلب، ووکل روم ءَ شت کہ آواز نہ لگتا۔ ہاں۔ پدا درتگے، پدا اے روچ ہل داتا، پدا دومی روچ ءَ پدا، مطلب، ووکل ءِ واسطہ تبھی معاملات بوتگاں۔ ریاض تو کجام وہد ءَ ریاض کنے؟ ریاض چیزے ٹائم ما صبح سرا، مطلب، وابا چہ پاتوں، وربا میں ٹائم با، 6 بجے، 7 بجے ہمے ٹائم ما ریاض تا۔ اور ان چیزے ٹائم بے، مطلب، ما چو، مطلب، وربا میں پاد آئے گا نا۔ صحیح۔ تو وابا چو لیٹ پات، مطلب، لگ گئے تو۔ میں بازیں چاروک گوشداروک اے ریاض کہ استیں لفظ ہیں، ایشی ءَ اے یک اصطلاح اے موسیقی ہے۔ انچو کہ شاعری وتی اصطلاح استاں، دگہ دگہ فیلڈانی۔ ریاض ءِ مطلب اش کہ آ پریکٹس کنگ، مشق کنگ آواز ہے۔ وتی توار ءَ چون کہ استیں یا تراشاں شر کناں۔ باز رندا مردم باجا ءِ گوں ہم ریاض کناں و انچو ہم کہ استیں ریاض کناں، صبح مہلہ ریاض کناں، لاتی شپا بے وقت کہ استیں ریاض کنتے۔ اچھا، پاریز ءَ کدی کدی ترا گوشتگ کہ چی چی پاریز کنگی ہیں گوشندہ یا سینئر ہیں گوشندہ، تو پاریز کنے یا نا؟ پاریز سر، ما چو کاسیں مطلب چیز کار چی نیست، ہمیں کہ مطلب گوشن سردیں آپ، مطلب برف والا آپ ورگ نہ لوٹی۔ ہاں، ہاں۔ کہ آواز مطلب واسطہ، ووکل واسطہ ہے۔ ہاں۔ ووکل مطلب ٹائم ہے، یہ چیزیں ما خیال کتا۔ اور شی بٹم شر نہیں، ما یہ چیز خیر سرپد نہیں۔ آؤ۔ اچھا۔ مردم گپ کنا نا۔ قاضی ءِ شعر طرز کہ تو بنائیں تا، تو انچو سرپد بھی کہ شعر تو سرپد بوتگے، وہی شعر آئی وڑا طرز کہ استیں شعر جوڑ کتا۔ جی، او سر، اے منا استاد گلاب جمعہ منا اے شعر داتا شعر بوتا۔ داتا۔ تو چون مطلب تو دگہ ہم طرز ظاہر ہیں بنائیں تا، تئی طرز بنائینگ ءِ رہبند چون ایں کہ تو ما اے تو پلا دگہ راگے تو کا کلیان تو کا ما مطلب جیڑینتگا۔ اودا ما چارے منی وتی سمجھائے گا نا، ما وتی چہ مطلب وت متاثر نہ بوتگ، مت چارے کہ وشتر منا دوست نہ بوت۔ پدا دگہ یک دو راگے بنائینتگا۔ اور اے جب ما اے راگے تا ما فلیک و سارنگ تو کا منی جن مطلب ما چارے کہ وت شریں وڑے۔ بلوچی تبا گوں۔ او، مطلب وش۔ کلیان، اے درست وشیں راگا۔ منی پسند ہے کہ اس نے راگ منا دوست بھی سارنگ باز، کلیان سارنگ منا وش۔ ما سازاں راگانی بابت ءَ نزاناں، بلے گوشاں کپی مردم گوشی کہ ہو، اے نزیکیں راگے۔ تئی وتی جندے پسندیدہ راگ کجام ہے؟ من ایمن کلیان سک باز۔ ایمن کلیان۔ جی۔ واہ، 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 زبردست۔ اچھا، انو تو کستیں وتی کہ تر و گرد کنے، تئی ہم عمریں ورنائیں بچک وغیرہ، آنی گوما نیاد کنے۔ انوگیں وہدا مطلب مئے کرا موسیقی ءَ چہ کیسٹانی زمانگے بوتا، بوتکاں تئی زمانگ نہ بوتا، تو کسان بوتگے کیسٹ ءَ، پدا سی ڈی ءِ زمانگ بوتا۔ انو مطلب گشندہ پیداک بوگا، نوکیں گشندہ گوشگا، انو مطلب گوشداروک ہے، نوجوان طبقہ ہے، آئی رویہ چی ہیں کہ آ چونیں چیز گوشدارگ لوٹی؟ تو چو مارتا شما محسوس کتا وہ ریکارڈ؟ چو سر گوشداروک کر باز ہم کہ انو مرچی بان مطلب غزل ءَ کا مردم توجہ دیگا نہیں، غزل باز کم مردم گوشدارا انو ٹیم اتکا۔ اور مارکیٹی میں شعر و شاعری ہستا، مطلب اے وڑیں چیزاں مطلب باز مردم گوشدار گیا۔ باقی غزلاں، باقی مطلب گیدی سوت وغیرہ بوتگاں۔ مطلب اے وڑیں چیز مطلب باز کم گوشدارگ بیگ ءَ، آ وڑ مطلب گوشدارگ جو بیگ لوٹی آ وڑ نہ بیگ ءَ۔ اچھا، گوشداروک تئی خیال ءَ قصور ایں؟ گوشداروک چونکہ یک ورنائیں گشندہ حیثیت ءَ، یا مئے گشندہانی قصور ایں کہ آ گیدی چیزاں نہ گوشگا آں؟ اے سر مئے لتیں ہوں، ما اے گپ ءَ جت بھی نہ کنیں، مئے وتی نہ، اے گپ ءَ ما نہ میاری کنگا نہ، جی ہاں۔ ما کسا میاری کنگا نہ، مطلب اش کہ اے ظاہر ہے ما اے چیز ظاہر مکنیں کہ مئے مطلب لیلو باز وش گوشگ جی ہاں۔ نازینک ءَ گوشگ بوگا ایں، بلے نازینک نوں روایتی وڑا گوشگ بوگا ایں۔ مطلب پرمائش ءِ سرا گوشگ بوگا ایں۔ مطلب لیلو ایں، تئی کرا سپت ایں، یا بلوچی گیدی بازیں انچیں رنگ ہستاں کہ تو یک تھیمے سرا، مطلب وتی مچکدگ ءِ سرا یک چوشیں چیزے گوشگ، کور شاہجوانی سرا چیزے گوشگ، وتی ڈیھ ءِ سرا چوشیں چیزے گوشگ۔ مطلب اے چیز بوگا بلے باز مطلب کم ایں۔ اور مئے کرا مطلب لہتے چیزاں کہ آ سدا بہار بوتگاں۔ چونکہ کشتا منا گلا باغ ءِ بلبلا۔ ہاں۔ او پدا تو ادا کا جاڑوکا شفیع اے مردم گندے غزل گوشتا۔ مطلب پرچا آ شعر و سمپل بوتگاں۔ آئی تو شاعری ہم نہ بوتا۔ بلے آ شاعری خیر لہتے جاگہ بوتا، بلے آ گوشے سدا بہار ایور گرین۔ مئے کرا پرچا مطلب تو چوش مارے کہ یک ورنائیں گشندگی حیثیت ءَ مئے موسیقی یا ما سوت لہتے وہدا پاپولر بی پدا بالکل گار بی۔ گار بیگ سر وجہ بھی ہمشے مطلب ما آ وڑیں چیز گوشگا نہ ایں۔ ہاں۔ مئے جند مطلب آ جو گوشگ لوٹاں گیدی جو سوت کار ہستاں۔ ہاں۔ بایدے کہ مئے جند ہمیشہ بوشی دیمترا بیا، دیما بیاری نا، وش وشی نوکے چے کوانی چیز بوتگا۔ صحیح، صحیح۔ اور ما مطلب مارکیٹ ءَ چارگے کہ مارکیٹ اے چیزا مطلب فوکس نے، مارکیٹ ءَ مطلب دیما کارو کہ آ وڑیں چیزاں بگوش مردم گوش دارنت، بلے ما مطلب وت اے چیزاں چہ وترا خیر میں گپا بجنی ہوں مجنی۔ بچار ما وا گپ، من تو گپا ہے، مطلب ما کسا میاری کنگا نہیں۔ میں گشندہ ہرچی کہ استاں بلوچی آ قابل احترام آ، بلوچی خدمت کرگا، وتی کارا کنگا، آ وا کدے کنگا۔ بلے ایک ٹوئینگی منی خیال ہے، منی ایک گپے کہ بایدیں لہتے انچی چیز استاں کہ آ گوشگ بوگ لوٹاں۔ زلف و رنگ و رخسار ای وا استاں، ای ہرچ قوم توکا ہر زمانہ ہر چیز استاں۔ بالکل چوشیں شعرے منا اگاں مرچی بلوٹاں، منی اگاں زاگے بلوٹی کہ یک گشندے یا لیبانی سرا باریں چوشیں شعرے گوشتا، منا نرسی بلوچی چیچو لیباں۔ جی ہاں۔ ہاں؟ بلوچی سک باز لیب استاں۔ یا کہ بلوچی دوچاں کہ مئے زالبول مئے مات و گوار کہ استیں آہانا گورا کناں، پوشاں، سبروچیانی سرا۔ آیا دوچانی سرا چوشیں یک شعرے گشندہ یا کہ استیں گوشتا؟ دود و ربیدگانی سرا کہ آئی تہا تئی کرا ورگ آئی توکا مانے، تئی کرا سور و سانگ استاں، ہر چیز مطلب رہبند استاں، آیا چوشیں شعرے مارا دست کپی نیست۔ ما گوشاں اے بایدیں کہ استیں، اے بوگ لوٹاں، اے گار مباں، اے مئے لٹریچر ءَ، مئے ادب ءِ تہا گار مباں۔ اچھا، تئی وتی آؤکیں وہدا سکی چوشیں ارادہ ءُ خیالے کہ تو موسیقی ءِ بارہ ءَ یا خدا ترا کامیابی بداں، تئی ذہن ءَ چوشیں چیزے استیں کہ من اے وڑیں چیزے بگوشاں، اے وڑیں کارے بکناں، یا چوشیں خیالے ذہن ءَ استیں؟ فی الحال سر، خیال و چونکہ ذہن ءَ نیست۔ انشاءاللہ مئے ارادہ کار جہد ہمیشہ کہ مطلب کوانیں لہتے انچیں چیز ہستاں جو مطلب منی ذہن ءَ ہستاں۔ انچیں مطلب اے معاشی کہ مطلب اے دوبارہ ما ایشاں شریں وڑے مطلب پدا کمپوز بکنیں، شریں وڑے مطلب وتی چی اشتے طرز ءَ کار ءَ مطلب شم بگوشے۔ طرز خیر ہمایا چینج کنگ نہ بنت، مطلب وتی انداز ءَ، انداز ءَ پدا مطلب شوقیں وڑے شم بگوشے کہ مالوک ءِ دیما پدا تبی نوکتر بہ باں۔ بچہ یک کارے باز زبردستی منی دیما گوستگ ات، من آئی اپریشیٹ کن، منا دوست بوتگ ات۔ ساجد ولی ءَ کہ استیں وتی کماش استاد ولی ءِ لتی گوشتگیں چیزانا ہما وڑا گوشتگ ات۔ جی ہاں۔ آنی لبز بدل نہ کتگ، بالکل سادہ ایں، سمپل ایں، بلے ہما وڑا گوشتگ۔ آیا تو اے وڑا گوشگ لوٹے یا تو گوشے ما ہما طرزاں بگوشاں و شعراں بدل بکناں؟ اناں، نہ، ہما وڑا جیسا کہ ہما کار بوتگاں توکا، تو وتی اوکلا، وتی آواز ءَ تا مطلب جستے پدا ہما رنگا، ہما چیزاں لبز کار درا ہما۔ ناکو سبزل ایک شعرے من آسی گو مکن دردانگ نا۔ مطلب چچو بس زیبداریں کسیں طرز ہے نا۔ تو اے وڑیں چیزاں پدا اگہ شمئے پہ میں نوجوان بگوشاں، اے پدا نوک باں، پدا ورنانی کرا کاینت پدا۔ تو مارا سخی دگہ چیز شما۔ سر، کیسٹ چیزے ہستے، جامزے بتایا طرز کتگی نے۔ ساجد بلوچ شعر ہے۔ زار بوتا جنے جند بانا شتا، زار بوتا جنے جند بانا شتا، دل منی بے درا پنانا شتا، دل منی بے درا پنانا شتا، زار بوتا جنے جند بانا شتا۔ من نہ زانتا بلے اے وڑیں زیدی۔ من نہ زانتا بلے اے وڑیں زیدی، انچکیں گپیا آسمان شتا، انچکیں گپیا آسمان شتا، دل منی بیلرا اپنانا شتا۔ واہ، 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 باز، باز وش۔ سخی گوں تو گپ و تران برجائیں، اوشتے زوریں، پدا کائیں گوں تو گپ و تران کنیں، دگہ نوکیں جستانی گوں۔ جی۔ سلامت۔ ہسٹری میکر بلوچی۔